السلام علیکم تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ تے اج ایسر پر موجود ہاں، اج جیہڑی میٹنگ ہے کوئی چوہدری فرید صاحب ہوراں سبھاں دکانداراں کی بلایا، ایسر نے جیہڑے دکاندار ہن، انہاں کی دسنے آں بھی اج کیا کچھ گل بات ہوسی اور میٹنگ نا کیا کچھ شیڈول ہے یا میٹنگ نے حوالے نال اج کوئی کیا کچھ گل بات کرنے ہن۔ تے تساں کی بغیر ویڈیو بنائی تے دسنے آں، ساڑے نال رہے۔ تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. صدق الله العظيم. وسلم، خير الناس من ينفع الناس، صدقت يا رحمة للعالمين۔ آج میں اور آپ محترم المقام، عزت مآب، عزیزم محترم چوہدری فرید حسین صاحب، ان کی کال پر اس مقام پر ہم سبھی حاضر اور جمع ہیں۔ ہاں، ہمارا اکٹھا ہونے کا جو مقصد ہے، اس سے تقریباً آپ احباب بخوبی واقف ہیں۔ کچھ علاقے ایسے ہوتے ہیں، کچھ ضلعے ایسے ہوتے ہیں اور کچھ شہر ایسے ہوتے ہیں کہ جہاں پہ کوئی نہ کوئی ایسا اللہ کا بندہ موجود ہوتا ہے کہ جو علاقے بھر کا درد رکھتا ہے۔ یہ اللہ کا کرم ہے کہ محترم بھائی چوہدری فرید حسین صاحب یہ صرف ایسر کا ہی درد نہیں رکھتے، بلکہ انسانیت کا درد رکھتے ہیں اور درد رکھنے والی یہ شخصیت ہیں۔ اگر میں یہ جملہ ساتھ ایڈ کروں تو میں حق بجانب ہوں کہ ان کے والد کریم محترم المقام جناب حاجی عبد المجید صاحب نور اللہ مرقدہ، ان کا بھی اللہ کے کرم سے، اللہ کے فضل سے، جہاں تک میں ان کو جانتا تھا کہ وہ بھی انسانی جذبے کے ساتھ خدمت خلق میں ٹاپ آف دی لسٹ ان کا نام آیا کرتا تھا۔ تو یہ ایک تسلسل ہے۔ اللہ نے ہمارے علاقے کو یہ وقار اور مرتبہ اور شان عطا فرمائی ہے۔ اس پہ رک کے ایک جملہ بولوں گا، جس کو اللہ عزتوں سے مالا مال فرمائے، بندوں کو بھی چاہیے کہ اس کی عزت کا پاس رکھا جائے۔ وتعز من تشاء وتذل من تشاء، یہ عزت اور ذلت خالق کائنات کے قبضہ اختیار میں ہے۔ جس کو چاہے عزتوں سے مالا مال فرما دے، جس کو چاہے وہ ذلیل کر دے۔ اور یہ بھی لوہے پہ لکیر نہیں بلکہ خدا کے عرش پہ لکیر ہے کہ جس کو رب ذلیل فرماتا ہے اس کو کوئی عزت نہیں دے سکتا، اور جس کو میرا رب عزت کا تاج عطا فرماتا ہے، کائنات ادھر کی ادھر ہو جائے، اس کو کوئی ذلیل نہیں کر سکتا۔ یہ اٹل حکم ہے خدا وحدہ لا شریک کا۔ تو یہاں مل بیٹھنے کا اصل مقصد تو چوہدری صاحب خود اپنی زبان سے آپ احباب تک یہ فرمائیں گے، لیکن حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کا جو میں نے ایک فرمان عالی شان تلاوت کرنے کا شرف عظیم حاصل کیا ہے، آقا فرماتے ہیں، خیر الناس من ینفع الناس، لوگوں میں بہترین وہ لوگ ہیں جو دوسرے لوگوں کو فائدہ پہنچاتے ہیں۔ یہ اللہ کا کرم ہے کہ ہمارے ایسر میں مقامی اسٹیشن پر اگر ہم دیکھیں تو الفلاح سوسائٹی کا ایک عظیم ادارہ، اور پھر اگر ہم الفلاح کے معاملات میں دیکھیں تو اللہ کے کرم سے وہاں بھی چوہدری فرید صاحب پیش پیش اور بلکہ لیڈ کرتے ہمیں نظر آتے ہیں۔ ترقیاتی کام ہو یا رفاہ عامہ کا کوئی کام ہو، اللہ کے کرم سے یہ اپنی ساری زندگی کی جمع پونجی غریبوں پر اور رفاہ عامہ کے کاموں پر لگاتے ہوئے ہمیں نظر آتے ہیں۔ آج جو ہم یہاں اکٹھے بیٹھے ہیں، مقصد کیا ہے کہ عیسر بازار کو بے مثالی بنایا جائے۔ بے مثالی گاؤں بنتے تو ہم نے دیکھے ہیں، محلے بنتے تو دیکھے ہیں، اگر عیسر بازار کو چوہدری فرید صاحب کی سوچ اور ان کے فکر کے مطابق اگر ہم پریکٹیکل طور پر، عملی طور پر جو اجلاس میں باتیں ہوں اور اتفاق رائے سے ان پر عمل کریں تو انشاءاللہ، انشاءاللہ ڈویژن میرپور میں یہ عیسر، جیسا چوہدری صاحب کی سوچ و فکر ہے، یہ مین بازار آپ کو ترقیاتی اعتبار سے اور خوبصورتی کے اعتبار سے آپ کو نمایاں نظر آئے گا۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہر اک بندے نا شکریہ جیہڑا اتھا آیا۔ تساں زندہ دل لوک ہو، اساں نال تساں نا اے بہت بڑا تعاون ہے جیہڑے تساں اتھا آئے ہو۔ میرے واسطے اے اک اعزاز ہے بھئی تساں نا اک درد دل رکھنے والے بندے ہو تے اپنی بہتری واسطے ٹرے ہو۔ کچھ اج تو 15، 20 سال پہلے انہاں ساریاں بازاراں نالوں بہتر ہونا سی۔ تے اتھے کم وی بہتر ہونا سی۔ آہستہ آہستہ اس طرح کم تھوڑا تھوڑا سلو ہونا گیا۔ دکانداراں نے حالات وی ہور کچھ کرنے گئے، کوشش نہیں ہوئی یا کوئی ایہا جیا بندہ وی نہیں اتھا آیا جس رہنمائی کرنے نی کوشش کیتی ہوئے۔ اک تے اساں اس بازارا کی بہتر بنانے واسطے جیہڑا وی تساں رائے دیسو، او ساڑے واسطے پہلے قابل محترم ہوسی، اساں اس نے پر عمل کرساں۔ تے جتھے جیاں ماڑے تعاون نی ہوسی، او میں تعاون تساں نال ضروری ضروری کرساں، جیہڑا وی تعاون ہوسی۔ اک تے ماڑا اے دل ہے بھئی، اتھے ہر اک دکان نا نمبر ہونا چاہینا۔ جیہڑے بندے اس نال ہاں کرنے ہو، او باؤ بھئی، ہونا چاہینا یا نہیں ہونا چاہینا؟ ہونا چاہینا۔ تساں نی اک دکاناں نی پہچان ہو جاسی، ہر جگہ دکان نمبر ہونا، سارا کچھ ہونا، اے اک پراپر چینل ہو جاسی۔ اے تساں نے سامنے دو ترے دیہاڑے پہلے میلاد ہویا، ساریاں بندیاں نا دل سی بھئی صفائی کیتی جائے۔ جناب محترم حاجی شوکت صاحب می آخیا بھئی او کچھ صفائی نہیں ہوئی تے دیہاڑا ہک رہی گیا۔ اساں یقین کرو اپنی پوری کوشش کری تے جتھے جیاں صفائی ہوئی سکی ہے، او صفائی کیتی ہے۔ صفائی اک نصف ایمان ہے نا۔ کیا خیال ہے؟ تے اساں اچھی تے کراں تے اے تساں واسطے وی تھوڑا جا نہیں ٹھیک۔ تساں اک اک کاغذ چنسو تے ہوئی جاسی۔ اساں اتنے کاغذ چنساں تے بڑا مشکل ہوئی جاسی۔ بھرا ہو، تساں بڑے بھرا ہو، اگر کوئی غلطی ہوئی تے معاف کرے، ٹھیک ہے؟ اساں نا حالی کم تساں نا اے آگاہی ہے، بھئی تساں تھوڑا تھوڑا اساں نا خیال اے رکھو، بھئی صفائی نصف ایمان ہے، صفائی بازار کی صاف ستھرا اساں رکھنا۔ اک اتھے زیبرا کراسنگ اس سکولے کول ہونی چاہینی ہے، تے اک اپر جیہڑا مڑیاں نا سکول ہے ڈاکخانے کول، اتھے زیبرا کراسنگ ہونی چاہینی ہے۔ کیا خیال ہے؟ اک اگے کیہڑی جگہ چاہینی؟ پلی پر۔ ترے زیبرا کراسنگ ہونیاں چاہینیاں۔ اگر تساں آخنے ہونی چاہینی ہے تاں اساں تساں واسطے اس نے پر پوری ورکنگ کرساں تے انشاءاللہ کراساں۔ ہونی چاہینی ہے۔ ہاں۔ اس تو بعد ساریاں دکاناں نا اگر اک رنگ ہوئی جائے تے اتنا خوبصورت اے بازار بنی جانا جتنا حساب کوئی۔ بازار ساڑا اتنا بہوں بڑا نہیں ہے۔ اے تساں دکاندار تکی کنو، تساں نا بہت شکریہ جیہڑے آئے ہو ماڑے تے زیادہ تر چہرے جیہڑے نے او نویں نے۔ پہلے جنہاں کی میں کونا جاننا، پر تساں می امید ہے بھئی جاننے ہوسو۔ اک رنگے نے اگر اے ہوئی جائے نا سارا بازار، اور رنگ تساں ڈیسائیڈ کرنا، چٹا رنگ ہوئی جائے، ہاف وائٹ ہوئی جائے یا کریم ہوئی جائے، اک تریاں چوں اک رنگ ہوئے تے صحیح سوہنا جا ہوئے بازار، تے اتنا خوبصورت لگے، جیہڑا بندہ باہروں اچھے نا تے اس کی چنگا لگے۔ تے اک اس تو بعد ہن بجلی وی الحمدللہ اساں کول اتنی مہنگی نہیں ہے، تے دو لائٹاں اساں ہر روز باہر آن کری تے جاں ہر دکاناں نے باہر۔ راتی اساں سیکنڈ سٹیپ اساں اے ہوسی وی سٹریٹ لائٹ لائیاں جان، پر اس ویلے دو لائٹاں کسے دکاندار واسطے میں نہ سوچنا وی مشکل ہے۔ تے کوئی دو لائٹاں لاؤ تے اس کی آن کرو تے اک خوبصورت بازار ایاں بندے نکلے تے کوئی میلاد نہیں، تساں کتنیاں لائٹاں لائیاں، کتنا خرچہ کیتا ہوا ہے۔ اسے طرح اساں آخنے 12 مہینے تساں نا بازار اتھوں کوئی بندہ نکلے، ڈڈیال جانا ہوا ہے، اسلام آباد جانا ہوا ہے، او آخن واقعی اے زندہ دل لوکاں نا شہر ہے، روشنیوں کا شہر ہے۔ کراچی تکو کس طرح مشہور ہویا، روشنیوں کا شہر۔ انہاں کوئی دیہاڑی تے کونی سی سورج نے روشنی کیتی، انہاں وی راتی روشنی کیتی سی۔ تے اساں وی اک روشنی کری چھوڑاں تے بڑا چنگا ہوئی جاسی۔ اس تو بعد تساں واسطے اک پینا فلیکس لگے ہوئے ہن اکے جے، اک ناں ہووے ساریاں نا، جس طرح تساں نے دکاناں نے ناں، ٹھیک ہے، رنگ اک ہووے، سائن بورڈ جیہڑا ہونا پینافلیکس، لکھائی نا انداز اک جا ہوئی جائے، تے بڑا اچھا ہوئی جاسی، وہ اک پہچان بنی جاسی جی، اس خوبصورت ترین بنی جاسی۔ ہر بندے نے حالات اچھے نہیں ہونے، جیہڑا بندہ نہیں افورڈ کری سکنا، اساں اس نال پوری پوری کوشش کرساں۔ جیہڑا بندہ افورڈ نہیں کری سکنا، اس کی کوشش کرو۔ تے اساں انشاءاللہ اگلے ہفتے فیر اک میٹنگ بلاں تے اتھوں جیہڑا نکلاں تے بازار تساں دساں تے خوبصورت ترین ہوئے۔ اے نہیں بھئی اساں اک دو دیہاڑیاں چ ہو گئے، اساں اک ہفتے نے اندر اندر اس بازارا کی خوبصورت ترین بنائی چھوڑاں۔ اے نہیں ہے بھئی اساں اج مہینے بعد کراساں، دو دیہاڑیاں بعد، اساں کرانا تے جلد تو جلد کرانا وے۔ بھئی اساں آخنے جلدی تو، اجے نا کم کلے پر چھوڑساں، کلے نا پرسوں پر چھوڑساں، اے کم نہیں دنیا نے مکنے۔ زندگی ہو کے ختم ہوئی جانی ہے بندے نی، تے اے کم ختم ہی نہیں ہونے۔ اساں کوشش کرنی ہے جیہڑے ساڑے ذمے کم ہے، او پورے طریقے نال اساں نپٹاں۔ اس تو بعد جتھے اے پچھے جے اک اس طرح پر چوری ہوئی ہے، می نہیں پتہ اگر او بھائی ہور آئے وے یا نہیں آئے وے۔ کیہڑے بھائی؟ اک منٹ بھائی جان، تساں کیا خیال ہے بھائی، اگر گارڈ ہونا تے اے چوری نہیں سی ہونی نا؟ بھائیا، اج پچھلے 2 سال پیادہ گارڈ آیا سی، ٹھیک ہے، کسے چوری نہیں ہوئی۔ گارڈ ہے، اساں سب بڑا بینیفٹ ہونا، کسے کی تالے نی سیفٹی ہونی، کسے بندہ سا موجود آلریڈی ہے۔ اے کیا وجہ، تساں اتنے تاجر برادری ہے، ٹھیک ہے، تے کیوں نہیں گارڈ رکھیا؟ اتنے زیادہ پیسے لگی جان نال۔ زیادہ پیسے تے لگنے نہیں، ذمہ نے۔ اتنے تساں تاجر ہو، الحمدللہ اتنے کٹھے ہوئے ہو، تساں ہن اج احساس ہونا وے، تساں راتی آرام سکون نال نیندر نال سیو نا۔ جی۔ اس وجہ تو آئی ہے۔ اچھا۔ تے ہن کوشش کرو بھئی سارے دین نا جی۔ او سر، اے ہر جگہ ہونا، پر او کچھ اساں نا اج مسئلہ ایہہ ہے بھئی اساں او کچھ اک دوئے نال اتفاق کرساں نا۔ سٹیپ بائی سٹیپ او کوئی بہتری ایسی نا۔ اک اساں کوئی گارڈ تساں کی او کوئی سٹارٹنگ وچ رکھنا، 100 100 روپیہ یا 200 200 روپیہ او کوئی لگی جائے تے تساں نے گارڈ او کوئی مینج ہو جانا۔ پر 300 روپیہ جیہڑا مہینے نے 10 روپیے نے، کتنی اک ہو کے جائے؟ 10 روپیے تے دی سکنے ہو نا۔ اس نے فائدہ آس پاس جیہڑے گراں او محفوظ ہونے، گارڈ تے محفوظ ہونا ہی ہونا۔ تساں تکو بھئی او کچھ غربت ہے، لوگ غربت چ چوریاں کرنے، کوئی اس طرح نہیں ہونا، ٹھیک ہے۔ تے چور اتنی ہو کوئی لمبی زندگی بھی نہیں ہونی، اج نہیں تے کل پوڑن جانے نے، ٹھیک ہے۔ پر اک چوکیدار رکھی جائے تے تساں نا سیفٹی ہوئی جانی ہے۔ جناب محترم، بعد وچ آئے لے لینے ہیں نا، ایک ایک کر کے دے پائے، لیکن اپنی نہ۔ جی۔ او سر، جرمانہ تساں دیسنا، اساں ظلم نہ کرنا چاہنے، اساں چاہنے میں تساں خوشحال کیتا جائے۔ جی۔ اصل مین پوائنٹ یہ ہے بھئی، اک رنگے نیاں دکاناں وین، اک بورڈ وے، اک دکاناں نا نمبر وے، ہر دکاناں نے کچھ وے۔ اس تو بعد سٹریٹ لائٹاں وین، ہر بندہ دو دو لائٹاں۔ اج تساں نی مہربانی ہوسی اگر تساں دو دو لائٹاں لاؤ۔ جیہڑا بندہ نہیں افورڈ کری سکنا، او ساڈے نال رابطہ کرے، بڑا آسان ہے، ساڑا شو روم ہے دا ہے۔ جیہڑا بندہ نہیں افورڈ کری سکنا، جیہڑا رنگ نہیں افورڈ کری سکنا، جیہڑا نہیں او کوئی کری سکنا، او دسے۔ تے اساں انشاءاللہ پورا اس بندے کی او کوئی کری تے دیساں۔ جیہڑا وی اک بندہ آوے، ٹھیک ہے، جیہڑا نہیں او کوئی، ہر بندے نے اچھے او کوئی نہیں ہونے، کئی بندے نے ایسے حال۔ جی۔ کلر ویسے چٹا رنگ آسانی نال ہو جاسی، سفید رنگ۔ کشمیر نے جھنڈے آلا اساں نا پورا بازار ہوئی جائے جی، ٹھیک ہے۔ پینٹ اس طرح بہتر ہے، ٹھیک ہوئی گیا۔ جیہڑے جیہڑے بندے، اے تساں کی پہلے اساں او کوئی کری رہے ہیں، جیہڑا بندہ نہیں افورڈ کری سکنا، او ساڈے نال رابطہ کرے، اساں اس کی پورا پورا او کوئی کرساں۔ اس تو بعد دکان نمبر ہونا چاہینا، تے واٹر کولر جس جگہ چاہینا ہوسی، اساں او واٹر کولر تساں کی دیساں۔ جس جگہ تساں آکھسو، اس جگہ واٹر کولر۔ تے گندے نا اک خیال اس طرح کرساں، اساں ہر اک دکاندار کول ایساں بننا دیساں تساں کی۔ ہر اک دکاندار کول اساں ایساں بننا دیساں۔ تساں اک شاپر اس نے بائی تے جیہڑا وی گند ہوسی او روز بانے جاؤ، تے او تساں آپوں ہی ہو کے اگر گھر جائی تے ساڑی چھوڑو تے او زیادہ بہتر ہے۔ اساں اجے اس لیول پر نہ، بھئی تساں کی او کوئی بڑیاں بناں نا بندوبست کیتا ہے، او مشکل تھوڑا انتظام چلنا ہوئے، ٹھیک ہے، اساں بڑا شہر تے نہ، پر او بلدیہ چ ہوئی سکنا یا بڑا ہو کوئی جتھے ہوئے۔ اساں تساں ساریاں کی بناں دیساں، تساں بناں کی ہو کوئی گند پانا تے روزانہ اے صفائی کرائی ہے، ٹھیک ہے، تساں سامنے اتنا گند نکلیا، اتنا گند نکلیا۔ اگر اساں اپنے گھرے آلا، اپنے بازارا کی سمجھساں نا، تے روزانہ خوبصورت ہوسی، تے مہمان ایسن، تکو کتنی برکت وی ایسی، تے بازار وی کامیاب تو کامیاب ترین ہوسی۔ سخت ضرورت ہے ایک ٹرانسفارمر نا، وافر مقدار، ایک ٹرالی ہے۔ جناب محترم، انشاءاللہ، انشاءاللہ، تساں بھائی ہو، ایک گلاں اس طرح نہیں ہونیاں بھئی، اے چیزاں، ماڑا فون جیڑا بندہ تکسی، اس نے پہلے چیز اے لکھی ہوئی ہے، ٹھیک ہے، ٹرانسفارم اینڈ ٹرالی۔ کچھ چیزاں ہونیاں جیڑیاں بانے نال اگے رکاوٹ بنی جانی ہے، ٹھیک ہے۔ تے ماڑی کوشش یہ ہے، انشاءاللہ تساں 10 دیہاڑیاں نے اندر اندر ایک ٹرانسفارم تے ایک ٹرالی دتی جائے۔ ایک ٹرانسفارم تے ایک ٹرالی دتی جائے۔ اس نے پر جیڑا بھی خرچہ ایسی، او میں اپنی ذاتی جیب چوں کرساں، ٹھیک ہے۔ اے تکی کرو، چیئرمین صاحب کولوں پچھو بھئی، حقی سچی اللہ کے حاضر ناظر کری تے آخو بھئی، ہویا یا نہیں ہویا؟ انشاءاللہ تساں واسطے یہ اساں پچھلے ایک مہینے تو ورکنگ کری رہے ہیں۔ انشاءاللہ 10 دیہاڑیاں نے اندر اندر، 10 دیہاڑے یا 20 دیہاڑے، اتنا تساں ٹائم اساں دینا۔ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے۔ تے اے اساں پہلی ہو گئی پرائرٹی پر، پہلا ہو گئی ساڑا پہلا نکات ہی یہ سی، وہ ہو گئی ٹرانسفارم تے ٹرالی وے۔ اے نہیں ہے بھئی اس بازارہ واسطے وے، اے پوری یونین کونسل پنڈ خورد واسطے جتھا بھی خراب ہوسی، اساں اتھا بھیجا کرساں۔ جتھا بھی خراب ہے، اتھوں کی پلاکا جیاں کدرا بھی چکسواری نے لوکاں کی بھی چاہینی وے تاں اساں حاضر ہوساں۔ گل اے ہے بھئی ہمیشہ پتہ کیا گل ہے، اے روٹی ہے نا، ایک روٹی، تے اساں ایک بندے نے بجائے چار کھاساں تے اس روٹی چ برکت ایسی۔ کیا خیال ہے، رزق ہے نا؟ اساں بنڈی تے کھاساں تے اللہ تعالیٰ نوازسی۔ تے ہن تساں کوشش اے کرنی ہے، اجے تو ایک دلے نال عہد کرنا کہ ایسر بازار کی صاف ستھرا کرنا، تے اس کی کل اتھوں کوشش کرنی ہے۔ جیڑا اساں اج ترے چیزاں بائیاں، ایک تے تساں بورڈ، ایک رنگ، تے ایک دکان نمبر۔ اے تساں کی او کچھ تساں جلد تو جلد کرنا۔ اگلے ہفتے جیاں اساں نا بازار نواں نکور وے۔ جیڑا بندہ نہیں کری سک، ذاتی طور پر بندے ذرا مشکل ہونی سی۔ جیڑے بندے اس رائے چ نہیں ہے، او وی می بائی چھوڑن، بھئی اے نہیں ہونا چاہیے۔ لگے، اساں نی میڈیکل ایسوسی ایشن بنی ہے، ٹھیک ہے، چکسواری آلیاں نی۔ اوور آل تقریباً ضلع میرپور وچ ہی سارے پاسے یہی ہوسی، بلو اینڈ وائٹ کلر ہے۔ اگر اس نے پر انہاں نی طرفوں کوئی اعتراض ہونا تے ماڑا کوئی پھر ایشو۔ سر، تساں ایک بلو کری کرو، کونی ہے کہ میڈیکل سٹور ہے، کوئی یہ جی گل ہے۔ سر، ماڑا پتہ مقصد کیا ہے؟ اساں نی کوشش یہ ہے، ٹھیک ہے بھئی، اساں ایک بازار کی نواں نکور کرنا، ٹھیک ہے؟ کوئی بلو تے وائٹ نا فرق نہیں پینا، زیادہ تر اساں نہ، ایک کل اعتراض ہویا۔ نہیں، تساں ایک پوائنٹ ہے، سر، اج جیڑا نا ایک یونیفارم ہونا نا، اگر سکول چ تساں جانے تو تساں آخو بھئی سارے سکولاں نے کپڑے جے نہیں ہے جو کہ تساں سکول نے مطابق ٹرنا پیسی نا۔ صحیح ہے۔ ہاں، تے تساں اسے طرح رکھو۔ باقی جیڑے بندے او اساں کوئی کشمیر نا جھنڈا پورے اس طرح پر کوئی بنوانا شروع کری دینا۔ کیا خیال ہے جی؟ جھنڈا شروع کراؤ تو بس انشاءاللہ اپنے ملک نال پیار ہونا چاہیے۔ اساں کشمیری، اساں پاکستان، کشمیر، اے دو ایک ملک ہے، ٹھیک ہے؟ تے اساں ایک دوئے نال چلساں۔ تے کوشش کرنی ہے بھئی اساں حق حلال ہوئی تے حق حلال نی روزی کمانی ہے۔ ایک اے وی چیز یاد رکھنی ہے، منافع خوری جیڑی ہے نا، اے تساں نے کمے کی زیادہ ڈاؤن کرنی ہے۔ اساں جائز کمائیاں کرنیاں۔ اگر اساں 20 روپیاں نی چیز آننے آں نا، تاں اساں 25 نی بیچنے، او 10 بکسن۔ اگر اساں 30 نی بیچساں، تاں او دو بکسن۔ اے ذہن وچ رکھنی ہے۔ کیا خیال ہے؟ اللہ تعالیٰ برکت دیسی تساں نے کمے وچ، نالے ایک غریب نا وی گھر چلنا رہسی، اس کی وی جائز ہو کے قیمتاں پر لبسی۔ کوشش کرو بھئی جائز منافع کماؤ۔ ایسر کالونی نالوں وی سستا وے، چکسواری نالوں وی سستا وے، جے لوکاں نا رخ ادھر بنا ہے۔ تساں زندگیاں اتھے گزاریاں نا۔ اچھا، ایک اور گل وی ہے وے، ماڑی اتھے کوئی دکان نہیں ہے۔ می خوشی ہوسی بھئی جیڑی تساں نی اچھنے آلی نسل ہے، او تساں واسطے ایک کامیاب ترین بچے وین، پڑھے لکھے وین، تساں اچھا کماسو تے انہاں واسطے اچھا او کچھ کرسو، ڈیلیور کرسو۔ انہاں شامی اچھا کھانا کھوالسو نا، تے او ایک اچھی او کچھ کرسن، پروگریس وی کرسن۔ اگر اساں غریب تو غریب ترین ہونے جاساں تے اساں کوئی ترقی نہ کری سکن گے۔ تو بزرگو، بھائیو، السلام علیکم۔ جیڑا کہ اساں نا بازار خوبصورت ہونا چاہیے نا، جیڑیاں گلاں چوہدری صاحب بائیاں، بہت اچھیاں بائیاں۔ اس نے مطابق اے بن دیسن، انہاں جیسا شاپر لائی کے گند سارا اس نے وچ پئی جائے۔ تے چلو آپو ہی چائی کے بندہ جلے جانا واپس گھر، رستے ہی بندہ جتھے کدرے مطلب پلی پر یا جس طرح بھی ہے، اتھے بندہ سٹی ہونا۔ تے او بڑی خوبصورتی ہوئی جاسی۔ اس تو بعد جناب اساں کی اگر دو یا ترے کیمرے لگی جان ساڑے بازارا اچ، بالکل ٹھیک ہے۔ اے بہت اچھا ہوسی اساں واسطے۔ کیمرے بھی لوائی چھوڑساں جناب۔ جی ہاں۔ اے چوری چکاری نا مطلب ہے کہ تکو کوئی بھی واردات ہونی ہے، کسے قسم نا کوئی معاملہ ہونا، تو اس نے وچ اے ہونا کہ جیڑا بندہ ادھروں گزرسی یا ادھروں کوئی واردات کری تے گزرسی، تو اس کیمرے وچ جناب او واضح ہوئی جاسی۔ اے اساں ادریس صاحب نے ذمے لانے ہیں، ٹھیک ہے، ادریس صاحب، جی۔ کیمرے لوانے، چھ کیمرے اس بازارے چ، ٹھیک ہے، اس نا جیڑا خرچہ ہوسی، تساں دوئے بندے ہوئی جاؤ، چھ کیمرے لواؤ، اس نا خرچہ میں دیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ جی۔ چھ کیمرے لگے ہوئے ہیں اس بازارے چ، ایک اتھے مدنی مسجد کول، انٹریاں ہونیاں نا، ہاں، ایک اپر وے، ایک اے ڈاکخانے کول وے، ایک پارلی سائیڈ پر وے، چھ کیمرے تساں لواؤ، جس طرح لوکیشن وے۔ ایک اپر جامعہ کول۔ اپلی جامع مسجد کول۔ اے چھ کیمرے تساں لواؤ، اس طرح پر جیڑا بھی خرچہ ہوسی، او میں دیساں۔ ٹھیک ہے جی، اے تساں بندیاں نے ذمے ہے بھئی، اے اس ہفتے نے اندر اندر ہو کے کرو۔ ٹھیک ہے، اساں پیسے نہ دیاں تے تساں انہاں بندیاں ساریاں نے سامنے اساں کی ایک فیس بک پر ہو کے لائی چھوڑو تے اساں ذمہ دار ہاں۔ اے میں تساں نال وعدہ۔ اس تو بعد جناب میں اس طرح پیسے اسے ویلے کوئی کرساں، میں جیڑی زبان کری تے جاساں، میں اس طرح پورا اترساں۔ جیڑا بندہ تساں ایک تے رنگے واسطے یا بورڈے واسطے پیسے نہیں افورڈ کری سکنا، وہ ساڑے کول اچھا ہے، اساں اس کی جیڑا بھی خرچہ ہوسی، جیڑا جائز خرچہ، اے نہیں ہے بھئی او کچھ داڑھی نال مچھاں تساں ودھائی کنو، ٹھیک ہے۔ ایک بندے کی میں آخیا بھئی گڈی نا انجن کرائی آ، وہ گڈی نا انجن کرانے گیا، نال ٹائر بھی بوائے، سارا کچھ کیتا، پر او کوئی طریقے نال جیڑے ٹائر نہیں چاہیے انہاں کی نہیں تساں او کوئی کرنا، پر اچھا کوئی کرو، جائز حق حلال نی او کوئی کرنی ہے، ٹھیک ہے؟ میں ہتھ لپڑانا، تساں بانہہ نہیں ماڑی کٹنی، ٹھیک ہے؟ جس بندے کی، جیڑا بندہ افورڈ نہیں کری سکنا، میں اللہ کے حاضر ناظر کری دینا، میں اس نے نال تعاون کرساں۔ ماشاءاللہ۔ ایہہ جے چوکیدار تساں کول ہونا چاہیے یا ڈنڈے والا چوکیدار ہونا چاہیے؟ ایہہ جے چوکیدار ہونا چاہیے، گن والا چوکیدار ہونا چاہیے۔ کیا خیال؟ جی ہاں، بالکل۔ اساں نے ایہہ دئی روڈ بہتر ہے۔ ہاں، ایہہ دئی روڈ۔ اس نے نال آلے تساں دو ہو کے کری۔ اس نے نال آلے کہتے تھے، چوکیدار ایہہ جا ہونا چاہیے جو تساں سامنے کھلتے ہوئے یا بازار کھلتے، اے نہ ہوئے چور ہو کے اچھن تے چوکیدار اندر بڑیا ہوا ہے، ٹھیک ہے؟ ایکٹیو ہونا چاہیے، ٹھیک ہے؟ ایہہ جا چوکیدار رکھو بھائی، اس طرح پر کچھ ایک اچھا چوکیدار ہوئے جیڑا تساں نی رکھوالی کر سکے۔ ایہہ جے بندے کی نال ٹورو، جے تساں مار پینی ہوئے تاں او پہلے نٹیا ہوا ہے۔ جی، جی۔ چوکیدار او ہوئے جیڑا چوراں نے مقابلہ کری سکے نا جی۔ کیا خیال ہے؟ جی ہاں۔ تے چوکیدار بھی او کچھ اس ہفتے چ او کچھ تساں کری تے دینے آ۔ انشاءاللہ۔ مینج کرنا۔ اس نی سرکار می شکا کوئی 30 تو 35 ہزار روپیہ ہوئے۔ جی، دو۔ یہ انشاءاللہ ہونے چاہیے جی۔ سر۔ 70 ہزار روپیہ بننا۔ جی؟ 70 ہزار روپیہ دو۔ سر، جیڑا گھٹسی او میں دیساں۔ چار بندے نی کمیٹی بنانے آں، ٹھیک ہے؟ چار بندے۔ ایک حاجی صاحب، ایک چاچا واجد، تے ایک چاچا قیوم۔ کوئی گل نہیں، ٹھیک ہوئے، شفیق صاحب ہوئی جان، ترے بندے ہوئی گئے۔ ٹھیک ہے، ایوب کری لو، چار ہوئی گئے۔ جی؟ ایوب صاحب۔ ایوب صاحب ٹھیک ہیں۔ تیرے ایوب صاحب۔ جی، ٹھیک ہو گیا، چار بندے۔ شفیق صاحب، واجد صاحب، حاجی واجد صاحب، اے چار کمیٹی نے ممبر ہوسن، ٹھیک ہے جی۔ اے تساں نال ہو کوئی پورا ہو کوئی کرسن، جس طرح جس طرح تساں رائے دینے جاسو، اس طرح کم ہونا جاسی۔ گارڈ تساں نا اس ہفتے تو شروع ہو جاسی۔ اے پنج ہو گئے۔ پنج بندے ہوئی گئے نا، چودھری شامل ہوئی گئے، پنج بندے ہوئی گئے، ٹھیک ہے جی۔ اے گل پوچھو جی، جتھے بلاسو یا حاضر نا۔ ٹھیک ہے۔ اے جی اساں زندہ دے لوگ چاہیے، جتھے بلاؤ اتھے حاضر۔ تے تساں اپنی بہتری واسطے کری رہے ہو، ساڑی بہتری واسطے کچھ بھی نہیں ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اس باری جناب اختتام کرنے تے اتھے دعا ہوسی ہن جناب انشاءاللہ، تے باقی لنگر تقسیم ہوسی، لنگر۔ شکریہ آپ کا۔ چوہدری فرید صاحب کی طرف سے دوبارہ آپ احباب کا یہاں آنے پہ شکریہ ہے۔ آخری دو باتیں چوہدری صاحب کے حکم کے مطابق، اگر کوئی آپ میں سے کوئی تجویز پیش کرنا چاہتا ہے تو آپ تجویز پیش فرما سکتے ہیں۔ دوسری بات یہ ہے کہ رنگ کے حوالہ سے جو بات ہوئی ہے، اور پھر سیکورٹی گارڈ کے حوالہ سے، یہ نہ ہو کہ سارا کچھ ہم چوہدری فرید پہ ہی ڈال دیں، کچھ نہ کچھ آپ بھی ہمت فرمائیں گے۔ رنگ کے حوالہ سے ہماری کمیٹی موجود ہے، آپ ان سے رابطہ کریں۔ جو نہیں کروا سکتے ان کو آفر ہے، یہ نہیں کہ پورا بازار کہے کہ ہم بھی بس کمزور ہیں، ہم فرید صاحب جانیں، رنگ جانیں، ایسی بات نہیں ہوتی۔ تو لہٰذا اپنا بھی خیال فرمانا ہے آپ نے، چوہدری صاحب کا بھی فرمانا ہے۔ اللہ پاک آپ سب احباب کو دارین کی سعادتوں سے مالا مال فرمائے۔ آپ کی سہولت کی خاطر پانچ رکنی کمیٹی تشکیل دی گئی ہے۔ اسی ہفتے میں آپ ان سے اپنے معاملات ڈسکس کریں اور فیصلہ کریں، تاکہ یہ جتنا بھی ایجنڈا آپ احباب تک پہنچایا گیا ہے، اس پر عمل پیرا ہو سکے۔ اللہ پاک صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی نعلین کا ہمارا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ اے پنج بندے کمیٹی نے، انہاں چوں کسے بندے نال وی تساں رابطہ کری سکنے ہو، جیڑا بندہ افورڈ نہیں کری سکنا۔ ٹھیک ہے؟ تے انشاءاللہ اے پنج بندے تساں نے اے ہوئی گئے، چھیواں سارا شو روم سامنے ہے تساں نے، ٹھیک ہے؟ کوئی بھی بندہ اچھا ہے، نکا بھائی نوید حسین اتھا ہوسی، اس نال رابطہ کرو، جیڑا خرچہ ہوسی اساں دیساں۔ بازارا کی خوبصورت بنانا ہے۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ ایک ہفتے نے اندر اندر، اج سموار نا دن ہے، اگلے سموار جیاں اساں اتھوں نکلاں تاں ایک بازار خوبصورت جا لبھے اسے۔ کیا خیال ہے؟ انشاءاللہ۔ اصل یہ نکیاں نکیاں دکاناں نا، خوبصورت جا ہوئی جائے تاں ایک باری اسے خوشی ہوئی جائے۔ تے ایک اور گل ہے، اگر یہ مثال بنی جائے کالونی واسطے، خان آباد واسطے، ڈڈیال واسطے یا چکسواری واسطے، تاں تساں لوکاں واسطے یہ فخر نا مقام ہے، کوئی اوکج نہیں ہے۔ فخر ہوسی تساں کی، تساں نا بازار خوبصورت ہوئی گیا۔ کیا خیال ہے؟ ہر بندہ اپنی ذمہ داری ادا کرے، تے باقی انشاءاللہ اللہ خیر کرسی۔ آمین۔ اساں ایک دکان تساں کی دو دیہاڑیاں نے اندر اندر بنائی تے دساں۔ ایک دکان اساں تساں دو دیہاڑیاں نے اندر اندر بنائی تے دسی چھوڑساں۔ ٹھیک ہے جی؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ دعا منگو جی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم، منبع العلم والحلم والحكم، وبارك وسلم۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ يا حنان يا منان يا ديان يا سبحان، ارحم عبادك يا رحمن۔ اللهم ارزقنا حبك وحب حبيبك الكريم۔ اللهم اشف مرضانا يا شافي الأمراض۔ اللهم اكفنا شرهم بما شئت وكيف شئت، إنك على كل شيء قدير۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ صلى الله على حبيبه محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔